گھر دے وچوں بھا میں چاوݨ آئی آں، سچ پچھیں تاں دل اپݨے دے درد سݨاوݨ آئی آں۔ جیڑھے گھر میں ڄمی پلی ایݙی وݙی تھئی آں، اسے گھر اچ ݙردے ݙردے جھاتی پاوݨ آئی آں۔ شاعری دے حوالے دے نال، اڄ اساں ڳالھ کریسوں ادب دے حوالے دے نال، اڄ اساں ڳالھ کریسوں لکھاریاں دی، اڄ اساں ڳالھ کریسوں انہاں لوگاں دی کہ جیڑھے مطلب بڑا سارا دعویٰ، بڑا سارا چیلنج کریندے نیں کہ اساں شاعر ہیں۔ مہر اجمل خاموش صاحب کولوں ڄاݨݨ دی کوشش کریسوں کہ آیا کیا شاعری دے کتنے ک رنگ ہوندے نیں، تاں تمام دے اتے گفتگو کریسوں۔ پہلے تاں سب توں پہلا سوال میرا ایہہ ہے کہ تساں شاعری توں متاثر کیویں ہوئے؟ اداکاری کرنا چاہندے ہن لیکن اداکار تے نہیں بݨ سکے، وسیب دے مہاندرے شاعر ضرور بݨ ڳئے۔ اور یقیناً مہر صاحب، اداکاری ہووے یا شاعری ہووے، ایہہ مطلب ادب دی ڳالھ ہے، ایہہ ثقافت دی ڳالھ ہے، ایہہ کلچر دی ڳالھ ہے۔ اور ایہہ ویسے ڈفرنٹ تاں نہیں، اداکار تساں اڄ وی ہو، بے شک تساں بڑکا نہیں مریندے، لیکن تساں اپݨے جملیاں دے نال، اپݨی شاعری دے نال لوگاں کوں ایں طریقے دا محظوظ کریندے وے کہ انہاں دے تہاݙی گفتگو دے وچوں، تہاݙی گفتار دے وچ انہاں کوں اک فنکار ضرور نظر آوے۔ صاحب، اساں اڄ تک سینئر لوگاں دے کولوں ایہہ سݨیا، جیویں کہ تساں بڑی اچھی ڳالھ کیتی ہے کہ ہک اوہ آہدن فنکار ہوندا نہیں، فنکار بݨدا نہیں بلکہ پیدائشی ہوندا ہے۔ ایویں تساں کیا سمجھدے وے کہ شاعر جیڑھا ہے، ہاں جی، اوہ پیدائشی ہوندا ہے یا اوکوں تیار کیتا ویندا ہے؟ بالکل۔ مہر صاحب، میرے اڄ دے پروگرام دا مقصد ایہہ ہے کہ لوگ تہاݙی حقیقت توں، تہاݙے اندر دی اوہ آواز کوں وی جاننا چاہندے ہن۔ تہاݙے شاعر، تہاݙے ݙوہڑے، تہاݙے ماہیے، تہاݙے قطعے، تہاݙے گاوݨے ساری دنیا سݨن۔ میرا مقصد ایہہ ہوندا ہے کہ پروگرام دے وچ ہک تبدیلی ݙکھاؤ۔ اڄ میں کوئی چار توں پنج سوال ہن جیڑھے شعراء کرام دے نال، ادب دے نال جڑے ہوئے۔ میرا پہلا سوال ایہہ ہے کہ کجھ شاعر ایسے ہن جنہاں دے گیت گائے ویندے ہن۔ تساں انہاں شاعراں کوں کیویں ݙیہدے وے؟ مہر صاحب، میرا اگلا سوال بڑا روٹین توں ہٹ کے ہے کہ میں جݙݨ دا ہوش سنبھالا ہے، میں ایہہ سݨیا ہے کہ شاعر ہمیشہ حسن تے لکھدا ہے، شاعر ہمیشہ سوہݨی شے تے لکھدا ہے۔ شاعر دے بارے چ ایہہ وی آکھیا ویندا ہے کہ ہمیشہ عورتاں دے اتے لکھدے ہن، حسن تے لکھدے ہن، اور حسن شاعراں دی کمزوری ہوندی ہے۔ مہر صاحب، ݙوہڑا، ماہیا، گیت، غزل، ہک تاں ہو ڳیا ایہہ شاعر۔ جا۔ ہک اوہ شخص ہے جیڑھا ڈرامہ لکھدا ہے، جیڑھا ڈرامہ رائٹر ہے، جیڑھا فلم رائٹر ہے، کیونکہ شاعر نے وی معاشرے دے اتے لکھݨا ہوندا ہے، ڈرامہ رائٹر وی، فلم رائٹر وی معاشرے تے لکھدا ہے۔ تساں انہاں ݙوہاں لوگاں کوں مطلب کیویں ݙیہدے وے؟ مہر صاحب، ہک اوہ شاعر ہے جیڑھا صرف اسٹیج تے پڑھدا ہے، جیندی کوئی کتاب نہیں، کوئی اوندا پیپر ورک نہیں، اور ہمیشہ توں اوہ مطلب اسٹیج دے اتے پڑھدا ہے، اوہ اپݨا کلام وی پڑھدا ہے، لوگاں دا کلام وی پڑھدا ہے، تاں اوہ تساں اونکوں کیویں ݙیہدے وے؟ مہر صاحب، میرا اگلا سوال ہے کہ جیڑھی دھرتی نال تہاݙی میری جڑت ہے، ایں دھرتی نے احمد خان طارق پیدا کیتا، ایں دھرتی نے شاکر مہروی پیدا کیتا، ایں دھرتی نے شاکر شجاع آبادی پیدا کیتا، اور دیگر بہت سارے ٻئے ناں ہن جیڑھے شاید ایں ٹائم اساں اگر گھنݨ ٻہوں تاں پروگرام دا ویلا ختم تھی ویسی۔ اوہی معاشرے دے وچ، اسے شاعری دے وچ، اسے مطلب ادب دے نال تہاݙے جیہے لوگ وی جڑے ہوئے ہن۔ انہاں لوگاں دا ناں ورلڈ دے وچ تھی ڳیا ہے، باقی لوگاں دا ناں کیوں نہیں تھیندا؟ مہر صاحب، ہک اوہ شاعر ہے جنہیں صرف کتاب لکھی ہے، نہ تے انہیں اسٹیج تے کݙاہیں اپݨا کلام پڑھا ہے اور نہ ہی اپݨے کلام کوں مطلب لوگاں تک پہنچاوݨ دی، صرف کتاب دی حد تک اوندا کلام محفوظ ہے۔ تساں اوں شاعر کوں کیویں ݙیہدے وے؟ مہر صاحب، شاعری کوں کتنا اک مشکل اور کتنا اک آسان سمجھدے وے؟ مہر صاحب، سچل سرمست دی ڳالھ کروں، خواجہ غلام فرید دی ڳالھ کروں، یا بابا فرید شکر گنج دی ڳالھ کروں، یا بابا بلھے شاہ سرکار دی ڳالھ کروں، تے یا میاں محمد صاحب دی ڳالھ کروں، ایہہ پورے پاکستان دے وچ اوہ صوفی بزرگ شاعر ہن، لیکن انہاں دی شاعری دے وچوں، میں تقریباً تمام بزرگانِ دین دی ڳالھ کریندا بیٹھاں جنہاں نے شاعری دے نال جنہاں دا لگاؤ رہیا ہے، انہاں دی شاعری چوں سرائیکی دی خوشبو کیوں آندی ہے؟ انہاں دے فقریاں دے وچوں، انہاں دی شاعری دے وچوں، انہاں دے اکھراں دے وچوں، انہاں دے الفاظاں دے وچوں سرائیکی دی خوشبو، سرائیکی دا نکھار نظر آندا ہے۔ میرا جیڑھا سوال ہے۔ ہاں، ہاں۔ میں ہݨ اک ڳالھ کریساں کہ سرائیکی وسیب دے کافی سارے شعراء کرام ہن جنہاں دا ڈھیر سارا سفر ہے، اور اوہ سفر کریندے کریندے مݨاں مݨ مٹی دے تلے ونڄ ستے ہن۔ اڄ تک انہاں کوں انہاں دے سفر دا، انہاں دی محنت دا ریوارڈ نہیں ملا۔ ایندی کیا وجہ ہے؟ ہک شاعری اوہ ہے جیندے چوں ادب دی خوشبو آندی ہے اور ہک شاعری اوہ ہے جیندے چ ورگل پن نظر آندا ہے۔ تساں اینکوں کیویں ݙیہدے؟ ہاں، ہاں۔ صاحب، ادب دے نال جڑی ہوئی شخصیت مہر اجمل خاموش، اور ہمیشہ توں محبت اور پیار دی ڳالھ کیتی، لکھت دی ڳالھ کیتی، جوڑن دی ڳالھ کیتی۔ کوئی ایسا کم، کوئی ایسی ڳالھ جیڑھی اڄ تک تہاݙی زندگی دی حسرت رہ ڳئی ہووے؟ آخری ݙو سوال ہن، ول میں جناب کولوں صرف ݙو شعر سݨساں، کیونکہ اڄ میرا ایہہ ٹارگٹ ہے کہ میں شعر نہیں سݨنا، اڄ میں صرف گفتگو سݨنی ہے۔ ہک دور اوہ ہئی کہ صرف ادب ہی نظر آندا ہئی، ول ساکوں نظر آیا کہ مارکیٹ دے وچ حسن بامقابلہ عشق آیا۔ یعنی ہکے شاعر دا کلام نال سوہنی جئی پری، سوہنی جئی چھوہر وی پڑھدی کھڑی اے۔ تساں اوکوں اور او اپنا ہک سولو شاعر کوں کیویں ڈیہدے وے؟ بہار صاحب، کتنی کُ مشکلات دا سامنا تھیا اے ایں مقام تک پہنچدے پہنچدیاں، اور کیویں تساں ایزیلی ایں مقام کوں پا گھدا یا مشکلات وی؟ اجمل خاموش کوں، یعنی اجمل کوں مہر اجمل خاموش بندیاں واقعی کوئی ہک ایسی مشکلات زندگی دی جیہڑی میں چاہساں کہ سارے ناظرین کوں ضرور ڈسو۔ مہر صاحب، میرا آخری سوال اے کہ جناب دے بارے چ ایہہ آکھا ویندا اے کہ جناب دے اندر بڑی ساری آکڑ اے، بڑا سارا غرور اے، اور مہر اجمل خاموش یعنی اپنے توں ودھ کے کہیں کوں کجھ سمجھدا نہیں۔ تہاڈے مطلب شاعراں دے وچوں ہی آواز اے۔ تساں تاں درویش نما شخصیت وے، تساں اپنا احتساب کیویں کریسو؟ جی، بسم اللہ الرحمن الرحیم، السلام علیکم۔ جی ناظرین، آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی ایچ ڈی، اور آج میں آپ کے لیے ایک بہت خوبصورت، بہت پیارا، بڑا سوہنا تے من بھاونا پروگرام گھن کے حاضر تھیاں۔ پروگرام دا ناں ہے جھوک بیٹھک، اور جھوک بیٹھک دے وچ جناب ساڈے نال سرائیکی وسیب دا ایک مہاندرا شاعر، ایک خوبصورت شاعر، خوبصورت لکھاری اور خوبصورت شخصیت مہر اجمل خاموش صاحب میرے نال موجود ہن۔ میں آپ دا شکریہ ادا کریساں۔ اور ناظرین، پروگرام کوں مکمل کوں ڈیکھسو۔ اج دا پروگرام تھیون ویندا پیا بڑا دلچسپ۔ اج اساں گالھ کریسوں شاعری دے حوالے دے نال، اج اساں گالھ کریسوں ادب دے حوالے دے نال، اج اساں گالھ کریسوں لکھاریاں دی، اج اساں گالھ کریسوں انہاں لوگاں دی کہ جیہڑے مطلب بڑا سارا دعویٰ، بڑا سارا چیلنج کریندے نیں کہ اساں شاعر ہیں۔ مہر اجمل خاموش صاحب کولوں جانن دی کوشش کریسوں کہ آیا کیا شاعری دے کتنے ک رنگ ہوندے نیں، تاں تمام دے اتے گفتگو کریسوں۔ السلام علیکم۔ وعلیکم السلام ورحمۃ اللہ وبرکاتہ۔ مہربانی رضوان بھائی، بہت شکریہ۔ مولا سکھی رکھے، ہمیشہ ہسدے وسدے رہو۔ مہر صاحب، بہت شکریہ، بہت مہربانی کہ تساں ہمیشہ توں اپنے قیمتی وقت دتا ہے جھوک ٹی وی کوں۔ مہربانی۔ اور جھوک ٹی وی کوں اپنا ہی ادارہ سمجھا ہے۔ انشاءاللہ۔ اج اساں گالھ کریسوں انہاں لکھاریاں دی کہ جیہڑے مطلب لکھدے ہن یا نہیں لکھدے، انہاں تمام تے گفتگو تھیسی۔ پہلے تاں سب توں پہلا سوال میرا ایہہ ہے کہ تساں شاعری توں متاثر کیویں ہوئے؟ بسم اللہ الرحمن الرحیم۔ رضوان بھائی، خوبصورت سوال ہے۔ شاعری تہاڈے جذبات دا، تہاڈے اظہار دا ذریعہ ہے۔ تہاڈے جذبات کاغذ تائیں قلم لے کے آندا ہے، اوہ تہاڈے اندر دی دنیا ہوندی ہے۔ اوہدے چ تہاڈے اپنے ذاتی دکھ وی ہوندے نیں، باقی معاشرے دے، پورے عالم دے دکھ پروئے ہوندے نیں۔ اوہ کسے وی انداز وچ، اوہ گیت، غزل، دوہڑا، قطعہ، کافی، کوئی وی صنف ہے، اوہ تہوں آندے نیں اتھوں تک کہ تہاڈے اندر ہک دنیا آباد ہے۔ رضوان حسین قلندری دے اندر وی ہک رضوان حسین ہے، جیہڑا کہ اوہ اپنی بھن تروڑی لگا رہندا۔ شاعری اوہ چیز ہے جیہڑے تہاڈے سچے تے کھرے جذبات ہوندے نیں، اوہ باہر آندے نیں تے اوہ لوگاں نوں اچھے لگدے نیں، انہاں نوں لگدا کہ ساڈی گل ہے۔ اساں متاثر کیا ہوئے؟ کیونکہ لوگ وی آہدے نیں تے اساں ایندے قائل ہاں، اور سچ ہے کہ شاعر پیدا ہی ہوندا ہے، اوہ کم ہی کر سکدا ہے جس واسطے اس نوں اللہ نے بھیجیا ہے۔ اساں حالانکہ اداکاری کرنا چاہندے سے، مگر اداکاری نہیں کر سکے، نہ ہی اسانوں رستہ ملے۔ تے ول اسی جیہڑا کم ساڈے کول تھیونا ہے، شاید اسے پاسے اسی ٹر پئے ہاں۔ اداکاری کرنا چاہندے ہن، لیکن اداکار تے نہیں بن سکے۔ وسیب دے مہاندرے شاعر ضرور بن گئے۔ اور یقیناً مہر صاحب، اداکاری ہووے یا شاعری ہووے، ایہہ مطلب ادب دی گالھ ہے، ایہہ ثقافت دی گالھ ہے، ایہہ کلچر دی گالھ ہے۔ اور ایہہ ویسے ڈفرنٹ تاں نہیں، اداکار تساں اج وی ہو۔ بے شک تساں بڑکا نہیں مریندے، لیکن تساں اپنے جملیاں دے نال، اپنی شاعری دے نال لوگاں کوں ایں طریقے دا محظوظ کریندے وے کہ تہاڈی گفتگو دے وچوں، تہاڈی گفتار دے وچ انہاں کوں اک فنکار ضرور نظر آندا ہے۔ بس ایہہ ویکھن والی اکھ، لوگ آہدن کہ تہاڈی اکھ خوبصورت ہے، تہوں اسی خوبصورت نظر آندے پئے۔ لوگ ایہو جملہ لیندے نیں۔ حالانکہ اللہ دی بنائی ہوئی ہر چیز خوبصورت ہے، اپنے انداز وچ، اپنے رنگ بن وچ، جتھاں وی کھڑی ہے، اوہ اوویں خوبصورت ہے جیویں اللہ نے بنائی ہے۔ باقی بہت ساری چیزاں اوہ اضافی ہن کہ میں اگر اداکار نہیں ہاں تے اداکاری کراں، ایہہ میں ظلم کر رہیا، اپنے آپ نال وی، معاشرے نال وی کر رہیا۔ اسے طرح کتنے شاعر ہن، اوہ شاعر نہیں ہن، مگر انہاں دی کتاباں چھپ چکیاں نیں، مزید چھاپن دے چکر وچ ہن۔ ایہہ شاعری اگر سٹیج تے پیش کردن تاں انہاں دا پورا وجود، انہاں the face impression دسیندا ہے کہ شعر اپنا نہیں آکھ رہے، مگر اوہ اسے کم نوں جتے نیں دن رات۔ ایہہ نہیں کرنا چاہیدا۔ مہر صاحب، اساں اج تک سینئر لوگاں دے کولوں ایہہ سنیا، جیویں کہ تساں بڑی اچھی گل کیتی ہے کہ ہک اوہ آہدن فنکار ہوندا نہیں، فنکار بندا نہیں بلکہ پیدائشی ہوندا ہے۔ ایویں تساں کیا سمجھدے وے کہ شاعر جیہڑا ہے، ہاں جی، اوہ پیدائشی ہوندا ہے یا اوکوں تیار کیتا ویندا ہے؟ بالکل رضوان بھائی، شاعر پیدائشی ہی طور تے شاعر ہوندا ہے۔ اوہ بنن تے سکھن نال نہیں بندا۔ البتہ اوہنوں پالش کیتا جاندا، تھوڑا رستہ لایا جاندا ہے، ایویں نہیں تے ایویں۔ شاعر ہوندا ہے، تخلیق کار اللہ دی طرفوں ہوندا ہے، ورنہ اوہ گل الہامی حیرت وچ پا دیندی نے وڈے وڈے مفکراں نوں، اوہ شاعر دی گل ہوندی ہے۔ تسی مسجد وچ ویکھو، مندر وچ ویکھو، عام پبلک وچ ویکھو، کوئی وی مقرر ہے، اوہ تقریر کرسی، کسے وی فقے دا ہے، کسے وی مذہب دا ہے، اوہدے وچ شعر نوں ایڈ ضرور کریندا ہے، ورنہ اوہدی گل پوری نہیں ہوندی۔ تے ایہدے واسطے شاعر دی اک اپنی اہمیت ہے، جیہڑی کہ اللہ نے اس نوں دتی ہے۔ مہر صاحب، میرے اج دے پروگرام دا مقصد ایہہ ہے کہ لوگ تہاڈی حقیقت توں، تہاڈے اندر دی اوہ آواز کوں وی جاننا چاہندے ہن۔ تہاڈے شاعر، تہاڈے ڈوہڑے، تہاڈے ماہیے، تہاڈے قطعے، تہاڈے گاونے، ساری دنیا سنن۔ میرا مقصد ایہہ ہوندا ہے کہ پروگرام دے وچ اک تبدیلی دکھاؤ۔ اج میں کوئی چار توں پنج سوال ہن جیہڑے شعراء کرام دے نال، ادب دے نال جڑے ہوئے۔ میرا پہلا سوال ایہہ ہے کہ کجھ شاعر ایسے ہن جنہاں دے گیت گائے ویندے ہن۔ تساں انہاں شاعراں کوں کیویں ڈیہدے ہو؟ رضوان بھائی، تخلیق کار تخلیق کار ہی ہے، مگر جیہڑا گیت نگار ہے، اوہ اگر گیت تائیں کھڑا ہے تاں اوہ میں سمجھنا کہ اس نوں اگاں ودھنا چاہیدا ہے، مگر اوہ گیت اک لمٹ ہے، اک ٹائم واسطے ہے، خوشی تے پیش کیتا جاندا ہے، اوہدے بعد اوہ ختم ہو جاندا ہے، اس نوں ویسے ہی بھلا دتا جاندا ہے۔ ایہہ شاعر جیہڑا ہے، اس وچ ٹوٹل کوالٹی ہوندی ہے، مگر اس پاسے رسک ہی نہیں لیندا۔ گیت لکھن والا غزل، قطعہ، دوہڑا، نظم، کافی کیوں نہیں لکھ سکدا؟ لکھ سکدا ہے، مگر اوہدی جیہڑی کم بختی آکھوں یا کوئی وی لفظ لا لئیے کہ اوہ گیت تے ہی اپنی شہرت سمجھدا ہے کہ میری بلے بلے ہو رہی ہے تے مینوں سنگر گا رہیا، حالانکہ روزی تے سنگر کر رہیا ہوندا ہے، اوہ تاں اوویں لکھ کے تے چاہواں ڈھویندا کھڑوندا ہے اکیڈمی دیاں۔ مہر صاحب، میرا اگلا سوال بڑا روٹین توں ہٹ کے ہے کہ میں جڈن دا ہوش سنبھالا ہے، میں ایہہ سنیا ہے کہ شاعر ہمیشہ حسن تے لکھدا ہے، شاعر ہمیشہ سوہنی شے تے لکھدا ہے۔ شاعر دے بارے چ ایہہ وی آکھیا ویندا ہے کہ ہمیشہ عورتاں دے اتے لکھدے ہن، حسن تے لکھدے ہن، اور حسن شاعراں دی کمزوری ہوندی ہے۔ ایہہ بجا ہے کہ حسن پرست ہوندا ہے شاعر۔ اوہ لازمی نہیں کہ اولاد آدم تے صرف حسن ہے، اللہ دی کائنات ہی خوبصورت ہے۔ مگر جیہڑی گل تسی کیتی کہ شاعر حسن تے ہی بھجدا ہے تے لکھدا ہے تے کیتی رہ جاندا، ایسی گل نہیں ہے۔ بہت سارے درد ہن جیہڑے کہ شاعری چ آندے نیں۔ سینگی تیرے گھر دے وچوں بھا میں چاون آئی آں، سچ پچھیں تاں دل اپنے دے درد سناون آئی آں۔ جیہڑے گھر میں جمی پلی ایڈی وڈی تھئی آں، اسے گھر اج ڈردے ڈردے جھاتی پاون آئی آں۔ ہائے ہائے۔ ایہہ حسن دی گل نہیں ہے۔ ایہہ دو سہیلیاں دا ڈائیلاگ ہے آپس دا، اور شاعر لکھ رہیا ہے، اوہ وی جینٹس لکھ رہیا ہے، یعنی کہ مرد لکھ رہیا ہے۔ اوہ اتنا قریب توں اوہدا کیویں جائزہ لے کے، کیونکہ اوہدے اندر ہی جیندا پیا، اسے معاشرے چ جیندا پیا ہے۔ انہاں دا آپس دا ڈائیلاگ اک شاعر اس انداز وچ پیش کر رہیا ہے کہ سنن والی اگر خاتون، عورت، چھوٹی وڈی، اوہ آکھسی کہ شاعر نوں اس گل دا کیویں پتہ ہے؟ بہانہ ہے اگ چاونا، ورنہ ایسا کوئی نہیں۔ ملاقات اک بہانہ ہے۔ گھڑے پانی دے بھرنے ہوون، نہ جانے پھر اس دریا پہ کیا گزری، تم نے تو بس پانی بھرنا چھوڑ دیا۔ ایہہ گل ایویں ہے، اگ بہانہ ہے۔ ایہہ حسن توں ہٹ کے وی شاعری ہوندی ہے، ہر ٹاپک تے ہوندی ہے۔ شاعری اسے دا ناں ہے جیہڑی ہر بندے نوں لگے کہ ایہہ میری گل ہے۔ مہر صاحب، دوہڑا، ماہیا، گیت، غزل، ہک تے ہو گیا ایہہ شاعر۔ جی۔ ہک اوہ شخص ہے جیہڑا ڈرامہ لکھدا ہے، جیہڑا ڈرامہ رائٹر ہے، جیہڑا فلم رائٹر ہے، کیونکہ شاعر نے وی معاشرے دے اتے لکھنا ہوندا ہے، ڈرامہ رائٹر وی، فلم رائٹر وی معاشرے تے لکھدا ہے۔ تساں انہاں دوہاں لوگاں کوں، مطلب، کیویں ڈیہدے وے؟ انہاں دے وچ بڑا فرق ہے، ایہہ سچ ہے، کیونکہ جیہڑا نثر لکھن والا بندہ ہے، اوہ ہور مقام تے کھڑا ہے، بہت بلندی تے بھاویں ہووے پیا، مگر جیہڑا شاعر ہے، شاعر کولوں اضافی کوالٹی ہے کہ اوہ دو مصرعے، دو لائناں جس نوں آکھ لینے ہیں، اوہدے وچ شعر آہدا ہے تے دل وچ اتر جاندا ہے ڈائریکٹ۔ جیہڑا تھیم ہے ڈرامے دا ہے تے بھاویں فلم دا ہے، اوہ گھنٹے دی ہے تے بھاویں 3 گھنٹے دی، اوہ پوری ویکھنی پوسی، پوری تحریر پڑھنی پوسی، ول جا کے عقل کوئی لگسی گل کہ ایہہ کیوں لکھی گئی۔ شعر چند منٹیں دی، لمحیاں دے وچ تہاڈا جیہڑی رسائی ہے اس دے سفر دی، اوہدی اپروچ دی، اوہ نثر وچ نہیں ہے۔ مہر صاحب، ہک اوہ شاعر ہے جیہڑا صرف سٹیج تے پڑھدا ہے، جیندی کوئی کتاب نہیں، کوئی اوندا پیپر ورک نہیں، اور ہمیشہ توں اوہ مطلب سٹیج دے اتے پڑھدا ہے، اوہ اپنا کلام وی پڑھدا ہے، لوگاں دا کلام وی پڑھدا ہے، تاں اوہ تساں اونکوں کیویں ڈیہدے ہو؟ اوہ وقت دا ضیاع کر رہیا ہے، جیہڑا کہ اپنا کلام تے چلو پڑھدا ہے، سو پڑھنا چاہیدا ہے۔ ایز اے سٹیج سیکرٹری اوہ پڑھ سکدا ہے کہیں دا وی کلام، اسے دے ناں تے جیندا ہے۔ مگر اوہدی کتاب دا نہ ہوونا ایہہ بہت بڑا ظلم ہے، اوہدے اپنے نال وی، اوہدے قربا نال وی، اوہدا اپنا ظلم کیتا ہویا ہے کہ جیہڑی تخلیق ہے تہاڈی، اوہ چھپن دے بغیر کسے وی کھاتے چ نہیں، اوہ مر جاندی ہے، اوہ ختم ہو جاندی ہے۔ میرے استاد محترم، میرے منظور حسن سوختہ، میرے استاد، انہاں دی تخلیق ہک ہی کتاب چھپ سکی، اوہدے بعد جتنی وی مٹیریل ہے، دو چار کتاباں دا اج تک نہیں پتہ، اوہ ضائع ہو گیا ہے۔ مہر صاحب، میرا اگلا سوال ہے کہ جیہڑی دھرتی نال تہاڈی میری جڑت ہے، ایں دھرتی نے احمد خان طارق پیدا کیتا، ایں دھرتی نے شاکر مہروی پیدا کیتا، ایں دھرتی نے شاکر شجاع آبادی پیدا کیتا، اور دیگر بہت سارے بئے ناں ہن جیہڑے شاید ایں ٹائم اساں اگر گھنن بہوں تاں پروگرام دا ویلا ختم تھی ویسی۔ اوہی معاشرے دے وچ، اسے شاعری دے وچ، اسے مطلب ادب دے نال تہاڈے جیہے لوگ وی جڑے ہوئے ہن۔ انہاں لوگاں دا ناں ورلڈ دے وچ تھی گیا ہے، باقی لوگاں دا ناں کیوں نہیں تھیندا؟ ہاں، جیندا جتنا سفر ہوندا ہے، اوہنوں رستہ شاید اتنا دتا جاندا ہے۔ احمد خان طارق صاحب نال زیادتی ہے۔ میں پہلی دفعہ شاید تہاڈے پروگرام وچ آکھ رہیا کہ احمد خان طارق جتنا وڈا شاعر ہے، جتنا وڈا انسان ہائی، اتنا اس نوں نہیں دتا گیا۔ میری سمجھ وچ تے نہیں کہ اس نوں صدارتی ایوارڈ، ساڈا آخری ایوارڈ ہے شاید، جیہڑا کہ حوصلہ افزائی واسطے دتا جاندا ہے، انہاں نوں نہیں ملیا۔ دوسرا، اک چھوٹا جیہا پوائنٹ نہیں ہے، بڑا وڈا پوائنٹ ہے۔ ٹی ہاؤس ملتان ہووے، ڈی جی خان ہووے یا کوئی وی ہے، اتھاں انہاں دی تصویر نہیں نظردی۔ ایہہ تعصب ہے، ایہہ اندر دا رولا ہے، جیہڑا کہ احمد خان طارق نال تہاڈا میچ وی نہیں کردا۔ احمد خان طارق نمائندہ شاعر ہے پوری دنیا دا، وسیب دی ترجمانی کریندا ہے، کانہہ تے کانیاں دی گل کریندا ہے، مجھیں تے انہاں دے پھلیں دی گل کریندا ہے، لسی تے چاٹی دی گل کریندا ہے، اور پورے دکھ اوہندے چ پروئے ہوندے نیں۔ اس کیتے احمد خان طارق بہت بڑا شاعر ہے۔ باقی لوگ آہدے نیں کہ نصیب ہوندا ہے، کہیں نوں بخت بلندی تے لے جاندا ہے اور کئی محنت دے باوجود پچھاں رہ جاندے نیں۔ ہر حال وچ اللہ دا شکر ادا کرنا چاہیدا ہے۔ مہر صاحب، ہک اوہ شاعر ہے جنہیں صرف کتاب لکھی ہے، نہ تے انہیں اسٹیج تے کڈاہیں اپنا کلام پڑھا ہے اور نہ ہی اپنے کلام کوں مطلب لوگاں تک پہنچاون دی، صرف کتاب دی حد تک اوندا کلام محفوظ ہے۔ تساں اوہ شاعر کوں کیویں ڈیہدے ہو؟ رضوان بھائی، کچھ لوگ کم گو ہوندے نیں، اوہ لوگاں پبلک وچ آونا ہی نہیں چاہندے۔ میں بہت سارے لوگاں نوں جاننا، مگر اوہ کتاب دے لکھت تک ہوندے نیں۔ ول انہاں دی کتاب اگر پڑھی گئی ہے تو اوہ وی اوویں ہوندی جیویں اوہ کم گو نیں۔ انہاں دی تحریراں چ، انہاں دی شاعری چ وی اوویں نظام ہوندا ہے، جنہوں اوزان والا شاعر آکھیا جاندا ہے شاید، کہ اوزان تے اوہنوں پوری گرپ ہوندی ہے، پوری طاقت نال اوہ بحراں جاندا ہوندا ہے۔ مگر انہاں شاعراں دا کلام تہانوں سانوں نہیں آندا کسے نوں وی۔ جنہوں اوہ بے وزن آہدے نیں، اوہ کوئی وی ہے، انہاں دا لوگاں نوں، دنیا نوں، عام خاص نوں، پڑھے لکھے تے ان پڑھ نوں یعنی یاد ہوندا ہے۔ انہاں دے مصرعے، انہاں دے دوہڑے، اوہ یاد ہوندے نیں۔ جیہڑے اوہ لوگ نیں صرف کتاب توں کتاب تائیں، اوہ اپنی لائبریریاں تک تے اتھوں تک ہوندے ہوندے کلوز ہو جاندے نیں، اوہ پبلک وچ عام نہیں ہوندے۔ مہر صاحب، شاعری کوں کتنا اک مشکل اور کتنا اک آسان سمجھدے نے؟ ایہہ شاعری کوئی مذاق نہیں ہے۔ ایہہ جیہڑی وی گل کرنی ہوندی، ذمہ داری نال ہوندی، کیونکہ تسی لکھ رہے ہو، تسی سائن کر رہے ہو، اوہ تہاڈے ناں نال ہی چھپ رہی ہے۔ اس کیتے شاعری کوئی مذاق نہیں ہے، ایہہ اوہدا فضل تے کرم ہے۔ اگر تہاڈے کول اچھی شاعری تخلیق ہو رہی ہے تے مالک دا شکر ادا کرو، اوہ اضافے دے وچ تہاڈی نعمت ودھدی جاسی۔ تے لوگ اوہنوں ایزی لیندے نیں۔ تک بندی نوں شاعری نہیں آکھیا جاندا۔ قافیہ ردیف نوں پکڑ کے تے جال بن کے چھوڑ دیونا، بے ربط چھوڑ دیونا، اس نوں شاعری نہیں آکھیا جاندا۔ مہر صاحب، سچل سرمست دی گال کروں، خواجہ غلام فرید دی گال کروں، یا بابا فرید شکرگنج دی گال کروں، یا بابا بلھے شاہ سرکار دی گال کروں، تے یا میاں محمد صاحب دی گال کروں، ایہہ پورے پاکستان دے وچ اوہ صوفی بزرگ شاعر ہن، لیکن انہاں دی شاعری دے وچوں، میں تقریباً تمام بزرگانِ دین دی گال کریندا بیٹھاں جنہاں نے شاعری دے نال جنہاں دا لگاؤ رہیا ہے، انہاں دی شاعری چوں سرائیکی دی خوشبو کیوں آندی ہے؟ اصل تے ہر تخلیق کار اپنی مٹی نال جڑیا ہوندا ہے، اوندا خمیر ہوندا ہے، اوہ بلیندا ہے اوندے اندر۔ اس لئی اگر حضرت خواجہ غلام فرید نوں پنجابی والے آہدے نیں کہ سرائیکی ہے، تے ایہہ انہاں دی اپنی سوچ ہے، سرائیکی والے اس گل نوں تسلیم نہیں کردے۔ بابا بلھے شاہ اتھاں ہے قصور دے وچ، سرائیکی والے آہدے نیں کہ بابا بلھے شاہ سرائیکی ہے، تے ایہہ اپنا الجھاؤ ہے، اپنے ڈگ ڈگی ہے جیہڑے ہر کوئی وجا رہیا ہے۔ اوہ پوری قوم دے شاعر نیں، پوری نمائندگی کردے نیں پورے عالم دی، بلکہ مذہبی طور تے وی پچھاں ہٹ جاویے، اوہ پوری انسانیت دی گل کردے نیں کہ جڑت تے محبت دی، رواداری دی گل کریندے نیں۔ اسے گل نوں اگاں ٹریندے نیں، کیونکہ اوہ اللہ والے نیں، اللہ نال جڑیندے نیں۔ لیکن انہاں دے فقریاں دے وچوں، انہاں دی شاعری دے وچوں، انہاں دے اکھراں دے وچوں، انہاں دے الفاظاں دے وچوں سرائیکی دی خوشبو، سرائیکی دا نکھار نظر آندا ہے۔ میرا جیہڑا سوال ہے۔ ہاں ہاں، نکھار آونا چاہیدا ہے۔ جیندا تعلق ہی وسیب سرائیکی نال ہے، اوندی اگر سرائیکی دے وچ اوندی اوہ نظر نہیں آندی، لکھت پڑھت تے اوندے وچ، تے ول اوہ سرائیکی ہے ہی کوئی نہ، اوہ کسے دھرتی دا ہے، ہووے پیا۔ میں ہن اک گال کریساں کہ سرائیکی وسیب دے کافی سارے شعراء کرام ہن جنہاں دا ڈھیر سارا سفر ہے، اور اوہ سفر کریندے کریندے مناں من مٹی دے تلے ونج ستے ہن۔ اج تک انہاں کوں انہاں دے سفر دا، انہاں دی محنت دا ریوارڈ نہیں ملا۔ ایندی کیا وجہ ہے؟ معاشرے نے ہمیشہ ایویں کیتا ہے۔ ایہہ پہلا نظام نہیں ہے، یعنی کہ پہلی صدی نہیں جیہڑی کہ تساں اساں ویہدے پئے ہاں، ہر دور وچ ایویں ہویا ہے۔ وڈے وڈے لوگاں نوں، کسے وی فیلڈ دے ہن، انہاں نوں ہمیشہ پریشر نال دبایا گیا ہے، انہاں نوں دفن کرن دی کوشش کیتی گئی ہے، زندہ درگور کرن دی کوشش کیتی گئی ہے۔ اگر کوئی بچ گیا ہے تاں انہاں دا لک ہے، انہاں دا نصیب ہے، انہاں دا بخت ہے، ورنہ کوئی وی کسے نوں قبول نہیں کردا، رسپیکٹ نہیں دیندا۔ ایہہ فطری عمل ہے انسان دا۔ کوئی اندرونی طور تے سچا تے کھرا ہے، درویش ہے، اللہ والا ہے، اوہ تے سر اکھیں تے بٹھیندا ہے، ورنہ ہمیشہ پس پردہ کیتا گیا ہے، اس نوں کدے وی اگے آون دا رستہ نہیں دتا گیا۔ مہر صاحب، ہک شاعری اوہ اے جیندے چوں ادب دی خوشبو آندی ہے اور ہک شاعری اوہ اے جیندے چ ورگل پن نظر آندا ہے۔ تساں ایکوں کیویں ڈیہدے ہو؟ ہاں، شاعری اوہی ہے جیہڑی تہانوں جیون دا رستہ دیندی، جیون جوگ ہے، تہانوں ربط سکھاندی ہے کہ ایہہ جیون ہے کیا۔ جیہڑی صرف کوئی ٹنگ کسے چیز دی ہے، کن کسے چیز دا ہے، تے اوہ بنتر ہے، اوہ ظلم ہے، زیادتی معاشرے نال، اس نوں میں سمجھنا کہ ہٹا دیونا چاہیدا ہے۔ اوہ کوئی وی کر رہیا ہے، اس نوں شفقت کرنی چاہیدی ہے ایسے عمل توں، ایسے نظام توں کہ جس دا اوہ قوم دا وی جواب دہ، اپنی اولاد دا وی جواب دہ، اپنے آپ دا وی، ضمیر دا وی جواب دہ ہے کہ ایسا کم اوہنے کیوں کیتا، نہیں کرنا چاہیدا۔ مہر صاحب، ادب دے نال جڑی ہوئی شخصیت مہر اجمل خاموش، اور ہمیشہ توں محبت اور پیار دی گل کیتی، لکھت دی گل کیتی، جڑن دی گل کیتی۔ کوئی ایسا کم، کوئی ایسی گل جیہڑی اج تک تہاڈی زندگی دی حسرت رہ گئی ہووے؟ رضوان بھائی، جو سوچیا ہے اس نوں کیتا ہے اسی۔ کجھ وی ایسا نہیں جیہڑا سوچیا ہووے، کیتا نہ ہووے۔ اسی اس کیتے مطمئن ہیں۔ جو شوق آیا، اوہ مہنگا ہے، سستا ہے، اوکھا ہے، جیہے جیہا ہے، جو سوچیا اس نوں کر لیا ہے۔ توکلت علی اللہ، اوہدے وچ کامیاب رہے ہیں، اساں مطمئن ہیں اس معاملے دے وچ۔ مہر صاحب، آخری دو سوال ہن، ول میں جناب کولوں صرف دو شعر سنساں، کیونکہ اج میرا ایہہ ٹارگٹ ہے کہ میں شعر نہیں سننا، اج میں صرف گفتگو سننی ہے۔ ہک دور اوہ ہائی کہ صرف ادب ہی نظر آندا ہائی، ول ساکوں نظر آیا کہ مارکیٹ دے وچ حسن بامقابلہ عشق آیا۔ یعنی ہکے شاعر دا کلام نال سوہنی جئی پری، سوہنی جئی چھوہر وی پڑھدی کھڑی ہے۔ تساں اوکوں اور اوہ اپنا ہک سولو شاعر کوں کیویں ڈیہدے ہو؟ ہاں، سولو جیہڑا ہے، اوندا اپنا مقام ہے ہمیشہ۔ اوہ جیہڑا اوہ ہے، اوہ اس نوں مصنوعی طور تے تلیا جا سکدا ہے۔ بہت سارے لوکاں نوں پتہ ہی نہیں کہ جیہڑی لڑکی جواب وچ دوہڑے آہدی بیٹھی کسے وی شاعر دے، لوک ایہی سمجھدے نیں کہ ایندی شاعری اپنی، حالانکہ ایسا نہیں ہے۔ جیہڑا شاعر اوہدے نال مقابلہ کر رہیا ہے، اس شاعر نے ہی اپنی بے عزتی واسطے اوہ شعر اس نوں لکھ کے دتا ہے، تیار کرایا ہے۔ اوہ اوہدے جواب وچ اس نوں آہدی ہے کہ ایویں ہے تے ایویں ہے، بدنام ہوساں تاں میں ہوساں، بھاویں ایہو آکھے تے بھاویں کوئی ہور شعر آکھے۔ اس کیتے اوہ وقتی طور تے ہی ابال ہے، روزی روٹی دا چکر تے شاید ہے، کیونکہ انسان جدوں الجھدا ہے، اوہ وت غلط صحیح نوں نہیں ویکھدا، اوہدی تمیز نوں چھوڑ کے چکر وچ پے جاندا ہے، جیہڑا کہ میں سمجھنا اچھا نہیں ہے۔ روزی روٹی وقتی کمائی جا سکدی ہے۔ میں اپنی مثال دے دینا، اگر میں اوہی مشاعرے کردا لڑکیاں نال تے کمپنی دے چکر وچ، تاں اساں شاید ہور رنگ وچ چلے جاندے، مگر اساں مطمئن نہ ہوندے۔ اسی مطمئن اسے کم وچ آں جیہڑا اسی ٹو پوائنٹ اپنے آپ نال چلدے آں۔ جتھے سوال ہوندا ہے، خاموش صاحب آ گئے جی، آ گیا، نہیں تے سوال ہوندا ہے نال والی کتھے، اوندا میں جواب کیا دیواں ہا؟ مہر صاحب، کتنی کُ مشکلات دا سامنا تھیا ہے ایں مقام تک پہنچدے پہنچدیاں، اور کیا، کیویں تساں ایزیلی ایں مقام کوں پا گھدا یا مشکلات وی؟ نہیں، سوال ہی نہیں پیدا ہوندا۔ کوئی وی کم پلیٹ وچ نہیں ملدا کہ ٹرے دے وچ رکھ کے جیویں چاہ پیش کیتی جاندی ہے، اس طرح کتھائیں وی نہیں۔ رضوان بھائی، تسی اک اپنی فیلڈ نوں فیس کر رہے ہو، تہاڈے حوصلے نوں داد دینے ہیں دلی طور تے۔ اور سیم اسے طرح اساں وی اپنی فیلڈ نوں فیس کیتا ہے۔ میں پچھلے دنوں اک چینل the interview ہے، اوہدے چ بہت ساریاں گالھیں کیتیاں، تلخ گالھیں ہن کہ رستہ نہیں دتا گیا کداہیں وی۔ رستہ تسی خود بناونا ہے، جیویں پانی بنیندا ہے، جھک والے پاسے جاندا ہے اپنی دوڑ کے پوری طاقت نال۔ ایہہ وی تسی اپنے حوصلے تے جرات نال رستہ کڈھنا ہے۔ اساں وی الحمدللہ لگے رہ گئے ہاں۔ اسی اج جیہے جیہا بہت بڑا رائٹر ہے تے بھاویں بہت بڑا فلاسفی ہے، اساں اوہدے بارے کوئی رائے وی نہیں رکھدے۔ ساڈے بارے اوہ بالکل کسے کھاتے چ نہیں۔ اگر اوہ سانوں احترام نہیں دیندا، اسی اس نوں نہیں دیندے۔ ایہدا ایہہ ہے، اس دا، جیسے تسی گیند سٹدے ہو دیوار تے تاں واپس ہی آندی ہے، کیونکہ جیہڑے سینئر نیں، اگر اوہناں نے احترام سکھایا جونیئر نوں، تاں اس نوں احترام ملسی۔ میں اس انٹرویو چ آکھیا کہ سینئر جس پروگرام وچ بیٹھا ہے، اوہ میسج کر رہیا ہے، چیٹ، عینک صاف کر رہیا ہے، سگریٹ پی رہیا ہے، اچھے شعر نوں ہضم کر رہیا ہے، اس نوں داد نہیں دے رہیا اپنے جونیئر نوں، اوہ اپنے آپ نال ستم کر رہیا ہے۔ حالانکہ اوہ اپنے آپ نوں اکھاونا چاہندا ہے، میں بہت بڑا شاعر ہاں، ادیب ہاں، دانشور ہاں، مینوں پروٹوکول ملنا چاہیدا ہے، جیہڑا کہ اوہدا خواب خیال ہے۔ اوہ پنیری جیہڑی گڑدا پیا ہے، اوہ پنیری نے ہی اس نوں اگاں لے کے ٹرنا ہے، اسے دے سسٹم نوں لے کے چلنا ہے۔ پنیری اوہ غلط پیدا کر رہیا ہے تے اوہدے نال غلط ہونا ہے۔ مہر اجمل خاموش کوں، یعنی اجمل کوں مہر اجمل خاموش بندیاں باقی کوئی ہک ایسی مشکلات زندگی دی جیہڑی میں چاہساں کہ سارے ناظرین کوں ضرور دسو۔ رضوان بھائی، ایہہ اک جتن ہے، جس طرح چکی دے وچ دانے سٹے جاندے نیں تے پینہدا رہ جاندا بندہ۔ ایہہ جی وی جتن ہے۔ اسی 2004 کولوں بزم گل دا آغاز کیتا ہے تے 2024 چ آ گئے ہیں۔ ایہدے وچ کداہیں حوصلہ نہیں ہاریا۔ بہت سارے دوست جیہڑے کہ اج وی کجھ جیندے ہن تے نال ہن، چاہ پیندے بیٹھے ہیں، لنگر کردے بیٹھے ہیں، دن دا سفر کٹھے، رات دا سفر کٹھے ہے۔ وچ گیپ اتنا ہے کہ اسی اندروں باہر نکلے آں، جتی پا کے فون سنن گئے آں تے پچھے ساڈی گیلک آمازی شروع ہو گئی ہے۔ اساں کنے نال وی سن لئی اے، مگر انہاں نوں اسی نہیں جتلایا، کیونکہ اک ذہن وچ ٹارگٹ ہے کہ اساں ایہہ سفر اگے تے لے جاونا ہے، اس نوں درہم برہم نہیں کرنا۔ اس کیتے بہت سارے حادثات ہن، بہت سارے معاملات ہن، اساں الجھے کداہیں وی نہیں۔ وقتی طور تے جو ہے سو ٹھیک ہے، اگاں دی سوچی ہمیشہ اور اللہ نے اگاں دا رستہ دتا ہے۔ مہر صاحب، میرا آخری سوال ہے کہ جناب دے بارے چ ایہہ آکھا ویندا ہے کہ جناب دے اندر بڑی ساری آکڑ ہے، بڑا سارا غرور ہے، اور مہر اجمل خاموش یعنی اپنے توں ودھ کے کہیں کوں کجھ سمجھدا نہیں۔ تہاڈے مطلب شاعراں دے وچوں ہی آواز ہے۔ تساں تے درویش نما شخصیت وے، تساں اپنا احتساب کیویں کریسو؟ رضوان بھائی، کوئی وی رائے ساڈے بارے جہیں جی رکھے، اس نوں اختیار ہے، اس نوں حق ہے۔ اوہ ایہہ توں وی غلط ساڈے بارے رائے رکھ سکدا ہے۔ مگر جیہڑے لوگ ساڈے نال ٹردے رہ گئے یا ٹردے پئے نیں تہاڈے سمیت، ہر بندہ اپنے آپ نوں حاجی تے الحاج نہیں آکھا سکدا۔ اساں ایہدے قائل وی نہیں ہاں، اساں ایہدے شوقین وی نہیں ہاں۔ اساں جیویں ہیں اوویں ہیں۔ مگر اسی پہلے عرض کر چکے ہیں کہ جیہڑا سانوں قبول نہیں کردا، اساں اوہنوں کداہیں وی قبول نہیں کیتا۔ اوہ جتنی پاور the بندہ ہے، جس کیلیبر دا بندہ ہے، ساڈے واسطے اوہ زیرو ہے۔ جیہڑا سانوں زیرو سمجھدا ہے۔ جیہڑا سانوں احترام دیندا ہے، اوہ بکریاں چارن والا کیوں نہیں ہے، جتی پالش کرن والا کیوں نہیں ہے؟ اساں کوئی کم نہیں، جتی پالش کرن والے ٹھیے تے جا کے بہہ جانے آں، اوہدے پھٹے تے بہہ جانے آں، اوہدی چٹائی تے بہہ جانے آں۔ جتی پالش کراونا اک بہانہ ہوندا ہے، اوہدے نال کمپنی کرنا ہے، اوہدے کولوں چاہ پیندے ہیں، پیسے ادا کر کے اوہنوں سلام کر کے چلے جانے ہیں۔ ہاں، بالکل ناظرین، ایندے چ کوئی شک ہے نہیں کہ تساں اگر کہیں کوں عزت نہ دیسو، تساں اپنے آپ کوں بہوں وڈا، مطلب دھنتر یا اپنے آپ کوں دنیا دا آخری بندہ سمجھسو تے کڈاہن وی تہاکوں کوئی عزت نہ دیسی۔ ایہہ گیو اینڈ ٹیک ہے، ایہہ ادھار ہے۔ اور اج میں تہاکوں ہک بئی وی چیز دساں، قسم خدا دی، اگر تہاکوں کہیں دی عزت کریندے آ، باقی اگر تہاڈی عزت یعنی کھٹ ونجے یا تہاڈی عزت وچ کوئی کمی آ ونجے، تاں میرے کولوں آ کے گھن گھنائے۔ کڈاہن وی عزت کہیں دی کرن نال عزت گھٹدی نہیں، بلکہ عزت بندی ہے۔ مہر صاحب، جھوک ٹی وی وسیب دی آواز دے ہمیشہ میلے وی سجائے، رونقاں وی لگیاں، اور تساں ایں ادارے دا حصہ وی ہو، بطور میزبان وی پروگرام کریندے وے، تاں جھوک ٹی وی دا سفر کیویں ہے، کیسا ہے؟ رضوان بھائی، بڑا تلخ سفر ہے۔ لوگ ایہدے اتے بڑا تبصرہ کردے رہ جاندے نیں، کرنا چاہیدا ہے۔ جیہڑے کمزور لوگ ہوندے نیں، منہ تے گل نہیں کر سکدے، کنڈ پچھے گلہ ہوندا ہے۔ گلہ اوہے لوگ کردے نیں جیہڑے منہ تے نہیں کر سکدے۔ ایہہ جیہڑا تہاڈا سفر ہے، ایہہ اپنے آپ بلیندا کھڑا ہے۔ ہر تھاں تے چھوٹے وڈے شہر دیہات، لوگاں نوں پتہ ہے رضوان حسین قلندری کون ہے، پنج تنی دسترخوان چلاون والا کون بندہ ہے، وسیب دی آواز، جھوک ٹی وی وسیب دی آواز، ایندا کون چیف ایگزیکٹو ہے، سب لوگاں نوں پتہ ہے۔ ایندا سفر بہتر توں بہترین ہوندا جاندا ہے۔ جیہڑے لوگ سڑدے ہن، جیلس پن بے شک اظہار نہ کر سکدے ہن، اوہ جڑن دی کوشش کر رہے ہن۔ اسی ایسے موجودہ پروگرام پچھلے دے وچ نوٹ کیتا ہے، انہاں لوگاں دی اوہ رویے نہ ہن جیہڑے تہاڈے نال پہلے ہوندے ہن۔ انہاں نے تسلیم کر لیا تہاڈے فن نوں کہ اسی ایندے نال نہ وی کھلوویے رضوان حسین قلندری نال، ایہہ پروگرام ول وی کر سکدا ہے، ایندی ٹور وچ کوئی کمی نہیں آندی۔ لہٰذا ساڈی عزت احترام اسے چ ایندے نال کھلو ونجنا۔ مہر صاحب، بہت شکریہ، بہت مہربانی۔ اج کل تساں اک نواں نواں کلام لکھا ہے جیہڑا ایں ٹائم تک منظر عام تے کائنی آیا۔ میں چاہساں کہ اج ڈنڈی نہیں مارنی، اوہ مکمل کلام، کیونکہ اوہدے وچ تلخ حقیقت آئی، اوہدے وچ خودداری آئی، اور اوہدے وچ اوہ گالھیں ہن کہ جیہڑیاں زبانی طور تے بندہ کہیں کوں نہیں کر سکدا، اک شاعر اپنے الفاظاں دے ذریعے، اپنے فقرے دے ذریعے لوگاں تک بیان کر سکدا۔ جی۔ رضوان بھائی، دو توں ترے شعر غالباً یاد کھڑے نیں، اوہ میں پیش کر دینا، کیونکہ تازہ کلام ہے، اوہ زبانی جتنا مینوں یاد ہے۔ جی۔ ہاں، ساڈے بولن تے پابندیاں، ساڈیاں سوچاں پہرے وات، ساڈے پیراں دے وچ بیڑیاں، اساں ٹرنا دینہہ تے رات، اساں اندرے اندر روونا، ساڈی اکھیں چوں برسات، اساں کمی کمیوڑا دیس دا، ساڈی نہ کوئی اپنی ذات۔ ایہہ حالات حاضرہ دی گل ہوندی پئی ہے، جس دور وچ اسی جی رہے ہیں۔ اج 5 مئی ہے 2024، ایندے جیندے پئے ہیں، جیون جوگ دی گل کردے پئے ہیں۔ حالات حاضرہ تے ایہہ شعر ہن کہ اتھاں، ایہہ شعر تہاڈی پوری ٹیم دے ناویں رضوان بھائی، کہ اتھے روٹیاں وکن مہنگیاں، اتھے سستے وکن ضمیر۔ ہائے ہائے۔ کنک اج وی رلدی پئی ہے روڈاں دے اتے، مگر آٹا ڈاؤن نہیں ہو رہیا۔ اتھے روٹیاں وکن مہنگیاں، اتھے سستے وکن ضمیر، اتھے منہ وچ جملے خیر دے، اتھے کچھاں دے وچ تیر، اتھے مخبر لون دلالیاں، اتھے چور تے ڈاکو پیر، اتھوں بھجدیاں لگن رحمتاں، اتھے ظلمت انت اخیر۔ حالات حاضرہ دی گل جانی رپیٹ کردے بیٹھے ہیں۔ زندگی دا تاں نہیں پتہ ٹاکرا بھلا کتھوں ہوندا ہے، کیویں ہوندا ہے۔ بہرحال میں شکریہ ادا کرنا، آخری شعر وی پیش کرنا ہے رضوان بھائی دا۔ انہاں دے حوصلے نوں داد دینے آں ہمیشہ دی طرح کہ مولا انہاں نوں سکھ صحت نال سلامت رکھے۔ ایہہ بڑے سفر کردے پئے نیں، بڑا حوصلے والا بندہ ایہہ کم کر سکدا ہے، چھوٹا موٹا بندہ کم ایہہ نہیں کر سکدا جیہڑا انہاں نے ٹوریا ہویا ہے۔ تن تنہا، اللہ غیب توں مدد کردا ہے۔ ایہہ آخری شعر رضوان بھائی کہ اتھے ہیراں پیروں راہنیاں۔ ہائے ہائے۔ شکریہ۔ اتھے ہیراں پیروں راہنیاں، اتھے کتیاں ہیٹھ شنیل، اتھے بھکھ مریندی سوٹیاں، اتھے پنڈیاں اتے نیل۔ اتھے ملاں مذہب ویچ دے، اتھے حاکم محض رذیل، اتھے سچے رلن کچہریاں، اتھے کوڑیاں نال وکیل۔ جی، بہت شکریہ، بہت مہربانی مہر اجمل خاموش صاحب۔ آخر دے وچ مٹھا جیہا، پیارا جیہا، سوہنا جیہا انہاں لوکاں واسطے پیغام، کیونکہ میری عادت ہے کہ جیہڑے پردیس دے وچ اپنے وطن وسیب کوں چھوڑ کے، اپنے لگدیاں کوں چھوڑ کے پردیس دی زندگی گزریندے پئین، اللہ کرے کہ پردیس اللہ سائیں دشمن کوں وی نہ دکھاوے۔ پردیس بڑا مشکل ہے، پردیس بڑا ڈاڈھا ہے۔ اور خاص طور تے میرے ہک دوست الیاس صاحب جیہڑے ایں ٹائم مدینہ منورہ دے وچ ڈیوٹی کریندے پئین، اوہ اکثر بڑا خوش تھیندے نیں میرا جملہ سن کے۔ تے میں چاہساں کہ آخری پیغام انہاں پردیسی بھراواں واسطے۔ رضوان بھائی، دیس پردیس رہن والیاں دی خیر ہووے ہمیشہ۔ دعائیں کردے ہیں، جتھاں ہی ہن خیر وچ ہون ہمیشہ۔ بس انہاں نوں حوصلے نال ٹرنا چاہیدا ہے۔ کہیں دے حوصلے تروڑن نال بندہ نہیں ترٹدا۔ ہمیشہ نال والے بندے نوں حوصلہ دیو، اوہ چھوٹا ہے یا وڈا ہے، اوہ دیس دا ہے یا پردیسی ہے، یعنی اس نوں حوصلہ دیونا ہی تسی آپ نوں حوصلہ دے رہے ہو۔ حوصلہ دیون والا ہمیشہ اگاں جاندا ہے، حوصلہ تروڑن والا ہمیشہ ترٹ جاندا ہے، ناکام ہو جاندا ہے، فلاپ ہو جاندا ہے۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی ناظرین، اج دا پروگرام کیسا لگا ہے؟ اج دی جیہڑی تلخ حقیقت گفتگو آہی اور خاص طور تے ادب دے اتے گل کریندے پئے سے، شاعری تے گل کریندے پئے سے، ڈوہڑے تے گل کریندے پئے سے، ماہیے تے گل کریندے پئے سے، گیت غزل تے گل کریندے پئے سے، انہاں لوگاں دی گل کریندے پئے سے جنہاں نے سرائیکی زبان کوں اپنے رت تک پلوائی ہے، اور الفاظاں دی شکل دے وچ اور ڈوہڑیاں دی شکل دے وچ۔ تاں انہاں لوگاں دی جانی گل تھیندی پئی ہے۔ تاں اپنے کمنٹس باکس وچ ضرور ساکوں دسیسو کہ تساں ساڈے پروگرام کیہڑے شہر توں، کیہڑی سٹی توں، کیہڑے ملک توں ڈیہدے پئے وے۔ اور اپنے میزبان رضوان حسین کوں انہاں الفاظاں نال ڈیسو اجازت۔ زندگی نے وفا کیتی تے ول تہاڈی ساڈی ملاقات تھیسی کہ ہن تھی فریدا شاد ول۔ ہن تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول۔ ہن تھی فریدا شاد ول، مونجھاں کوں نہ کر یاد ول، ایہہ جھوکاں تھیسن آباد ول، ایہہ نین نہ واسی ہک منی۔ بہت شکریہ، بہت مہربانی، اللہ حافظ، اللہ نگہبان۔